بسم اللہ الرحمن الرحیم۔ یونین کونسل براڈلہ نے تمام احباب کی السلام علیکم۔ ماجد خان بولی رہیا جی۔ امید ہے تساں سارے دوست بھائی خیر و عافیت نال ہوسو، اور اساں نی دعا جی کہ اللہ پاک اس بابرکت مہینے نے طفیل تساں ساریاں کی اپنے حفظ و امان ہی رکھن، اور تساں کی ہر مصیبت پریشانی تھی دور رکھن۔ اس لے میں باغاں نی روڈ پر ہاں جی۔ میں ہے تساں جڑے دوست بھائی بیرون ملک ہو، تساں کی باغاں آلی روڈ نا وزٹ کرائی چھوڑاں جی۔ ماشاءاللہ، بہت ہی پیاری روڈ جڑا نا او بنتی ہے، جس طرح پچھے بنتی ہے۔ اے اس ٹائم اساں نا جڑا نا مشکل سی، جڑا نا او کمپلیٹ ہوئی گیا۔ اور انشاءاللہ، اگر زندگی رہی، تے رمضان مبارک تھی بعد جڑا نا دوبارہ اساں جڑا نا اپنا جڑا کم بچیا ہویا، او انشاءاللہ اساں کمپلیٹ کرساں۔ میں ساریاں دوستاں نا شکریہ ادا کرنا جی، جنہاں اتھا پارٹیسپیشن کیتی ہے جی، جنہاں 500 روپے تھی لے کے لکھاں تک جڑا ڈونیشن دتی ہے، ساریاں نا شکریہ جی۔ اللہ پاک انہاں نے صدقات اپنی بارگاہ قبول و منظور فرمان اور انہاں نے کاروبار ہی مزید ترقیاں آسانیاں پیدا کرن۔ ماشاءاللہ جی، بڑی زبردست روڈ اساں تیار ہوئی ہے، تقریباً 14، 14.5 فٹ جڑا چوڑائی ہے، 15 فٹ تک بھی ہے۔ ساریاں دوستاں نا شکریہ جی، جڑے اتھا اساں کی جڑا نا او، جنہاں کم کیتا ہے، اساں نے جڑا نا مدد کیتی نے جڑا نا روزانہ اشرے جڑا نا اتھا ٹائم دینے رہے جڑا نا۔ اور بالخصوص جڑے گروپ بھی جڑا نا او ایکٹیو سن، جنہاں گروپ کی چلایا آ، اساں نے پیارے بھائی راجہ مختار صاحب، شفیق بٹ صاحب، انکل افضل صاحب باغاں آلے جی، اس تی بعد جڑا نا شہزاد صاحب سعودی عرب آلے، اورنگزیب صاحب چاولہ آلے جی، نیب گل صاحب، ماسٹر آصف جاوید صاحب جی، میرے استاد محترم جی، اللہ پاک انہیں سلامت رکھن جی۔ بڑا انہاں اس گروپ واسطے ورک کیتا جی، لوکاں کی موٹیویٹ کیتا نے، ڈونیشن بھی اکٹھی کیتی نے، اور گروپ وچ جی اچھی طرح جانا، روزانہ جانا ٹائم دینے رہے۔ انکل رحمت اللہ صاحب، طارق بٹ صاحب، ندیم صاحب جی اٹلی آلے، بھائی ظہیر صاحب، بھائی آصف صاحب جی سٹوک آلے، راجہ اعجاز صاحب پڑاٹ آلے یو کے چ ہونے جی۔ اساں نے پیارے بھائی افتخار صاحب جی ڈاوی آلے یو کے بولٹن ہونے۔ اس تی بعد جناب جتنے بھی احباب جی ہین، اگر میں معذرت کرساں اگر کسے نا ناں رہی گیا، ضمیر حسین شاہ صاحب جی اساں نے گروپ وچ راولا کوٹ نا تعلق ہے اور یو کے چ ہونے جی، انہاں بڑا جڑا نا اساں نے گروپ واسطے جڑا نا کم کیتا آ۔ انہاں نے بھی بڑا شکریہ، مہربانی جڑا نا۔ اس تی بعد جتنے بھی احباب ہین جی، انکل رحمت اللہ صاحب بلیری آلے جی، انہاں بھی کافی جڑا نا او گروپ ہی اچھی طرح جڑا نا ٹائم دتا۔ باقی جڑے بھی ہین جی، نوید اصغر صاحب، اس تی بعد مبشر شاہ صاحب جی ٹے آلے، باقی جتنے بھی احباب جی، چوہدری صفدر صاحب جی ٹنڈیڑی آلے، او پرسنلی بھی کال کرنے رہے۔ راجہ شہزاد ظہور صاحب جی براڈلہ آلے جی، اس تی بعد احسن ایوب صاحب جی، اساں نے ماموں انکل ایوب صاحب جڑا نا، ماموں ایوب اور سینسے آلے، انہاں نے جی، ڈاکٹر احسن ایوب صاحب انگلینڈ چ ہونے، او بھی فون کرنے رہے۔ راجہ شالا صاحب جی براٹلے آلے، پٹواری لال صاحب نے صاحبزادے جی، او بھی فون کرتا جڑا نا اساں نا روڈ نے حوالے نا پچھنے رہے۔ باقی جتنے احباب جی، اگر کسے نا ناں رہی گیا، میں معذرت کرساں۔ ظاہر ہے اتنے بندے، 257 تھی بھی زیادہ جڑا نا جڑے رابطے چ رہے، روڈ نے حوالے نال جڑا نا پچھنے رہے، فون کرنے رہے، انہاں ساریاں نا شکریہ جی۔ اور اے روڈ تساں نے سامنے آ، انشاءاللہ اللہ نے پاسوں خیر رہی، تساں دوستاں بھائیاں نے جڑا نا اگر اسے تے تعاون رہیا تے رمضان تھی بعد انشاءاللہ جڑے اساں نے سٹیپ ہین او اساں انشاءاللہ کمپلیٹ کرساں۔ میں ساریاں دوستاں نا شکریہ ادا کرنا جی، جڑے اس گروپ وچ جڑا نا کم کرنے رہے اور تعاون کیتا نے، انہاں ساریاں نا شکریہ۔ اس تی بعد میں بھائی مختار صاحب نا شکریہ ادا کرنا جی، اور جڑی او کمیٹی واسطے آنے جی، رابطہ کمیٹی واسطے، انشاءاللہ اساں حاضر ہاں جی، جڑی اساں نی ڈیوٹی لاسن، اساں انشاءاللہ پوری کرساں۔ باقی چلو اساں سارے جڑے دوست احباب اتھے ہین، او وی صلاح مشورہ کرن، اور جس طرح وی ہوسی، انشاءاللہ جڑا نا اساں حاضر ہاں جی، جڑے بندے اتھے رہے ہیں چار پنج، انشاءاللہ بلا تفریق، کوئی اساں کی لالچ نہیں، کوئی اس طرح نی گل نہیں۔ اساں جس طرح وی اساں گروپ آلے آکھسن، اساں انشاءاللہ جڑا نا حاضر ہاں۔ باقی ساریاں دوستاں نا شکریہ جی۔ کلپ کافی لما ہونا جانا، مقصد ایہی سی کہ جیڑی روڈ اساں تیار کیتی ہے، تساں کی جیڑا نا او دساں، اور ساریاں دوستاں نا شکریہ ادا کراں۔ سارے جتنے وی احباب ہیں جی اس گروپ وچ، سارے او جیڑا نا مبارکباد نے مستحق ہیں جی، جنہاں جیڑا نا پیسے دتے، جنہاں گروپ وچ اچھی کم کیتا، جیڑے ہتھاں نال کم کرانے رہے، جیڑے اتھے ٹائم دینے رہے۔ انکل ظفیر صاحب جی اساں نے بڑا ٹائم دتا، انہاں جیڑا نا اکاؤنٹس نا وی جیڑا نا او کم انہاں کول سی، پیسے آننے، جمع کرانے، بڑی انہاں محنت کیتی ہے۔ بھائی سلیم صاحب، راجہ عجائب صاحب، باقی جتنے وی احباب جی، مولوی شراز صاحب اساں نے جیڑا نا انہاں بڑا ٹائم دتا اس گروپ وچ جیڑا نا، اور اس روڈ پر جیڑا نا، چوہدری صدام صاحب، راجہ زین صاحب رموٹھے آلے جی، راجہ راشد صاحب ڈاوی آلے جیڑا نا، انہاں نا ٹریکٹر وی ہے سی، او اپنا کم وی کرنے سن، لیکن جیڑا نا انہاں نال روڈ پر ہی جیڑا نا بڑا کم کیتا ہے، انہاں نا بڑا شکریہ۔ باقی جتنے وی احباب ہیں جی، ساریاں نا شکریہ۔ انشاءاللہ امید یہی ہے کہ ایہہ گروپ جس طرح چلیا یا اس طرح چلنا رہسی، اور اساں جیڑا نا اپنے جیڑے اجتماعی کم ہن براڈ لانے، انشاءاللہ اساں او اس گروپ نی وساطت نال جیڑا نا او کراساں، گورنمنٹ کولوں وی کراساں، اور اپنے اگر جتھے کوئی ضرورت ہے جیڑا نا چیریٹی نی یا ڈونیشن کٹھی کری تے اساں جیڑا نا کوئی کم اگر چھوٹے موٹے نے او وی انشاءاللہ کرساں۔ اور فرسٹ پرائرٹی یہی ہے کہ سارے متحد ہوئی تے اس گروپ کی چلاں اور براڈ لانی فلاح و بہبود واسطے کم کراں۔ کوئی ذات پات، کوئی سیاسی جماعت جیڑا نا اس تھی نکلی تے، ہر بندے نی کسے نہ کسے پارٹی نال وابستگی ہے، لیکن جیڑا نا سب تھی پہلے براڈ لانے کم ہن، اجتماعی کم۔ اس تھی بعد جیڑا نا او پارٹی واسطے سو کم کرو، ووٹ دیو، جلسے جلوس کرو، جو وی کرو، لیکن سب تھی پہلے براڈ لانا فلاح و بہبود واسطے اساں کم کرنا یا سارے ملی تے۔ میں امید کرنا کہ انشاءاللہ جیڑا نا تقریباً 100% وچوں اس ویلے 30% لوگ جیڑے نا او متفق و متحد ہن، جس طرح اساں اس گروپ کی چلایا یا محسوس کیتا یا۔ باقی چلو جیڑا نا امید ہے کہ اساں آہستہ آہستہ جیڑا نا اسے طرح بہتری طرف جاساں اور جیڑا نا اساں براڈ لانی فلاح و بہبود واسطے جیڑا نا اسے تے کم کرساں۔ ساریاں دوستاں نا ایک دفعہ پھر شکریہ۔